ئەمدىكى لېكسىيەمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، مۇشۇ ئىككى كۈن ئىچىدە تۇيۇقسىزلا كورېيە يېرىم ئارىلىدا بىر ئۆزگىرىش بولۇپ قالدى. ئىككى دۆلەت بىر-بىرىگە زەمبىرەك بىلەن ئوق ئېتىشىپ، بىر-بىرىگە تەھدىت سېلىۋاتىدۇ. كورېيە ئارىلىدا ۋەزىيەت تۇيۇقسىزلا جىددىيلىشىپ كەتتى. چاۋشيەن كورېيە تاجاۋۇز قىلىپ كىردى، كورېيە يېرىم ئارىلى ئۇرۇش ھالىتىگە كىردى، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 21-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. چاۋشيەن بىلەن كورېيە چېگرالىرىغا يېقىن يەردە ئىككى دۆلەت ئۆزئارا زەمبىرەك ئېتىشقاندىن كېيىن، چاۋشيەننىڭ ئالىي رەھبىرى كىم جوڭ ئىن جۈمە كۈنى ئارمىيەنىڭ يۇقىرى دەرىجىلىك رەھبەرلىرى بىلەن يىغىن ئېچىپ، ھازىر ئارمىيەنىڭ جىددىي ھالەتكە كىرگەنلىكىنى، ئالدىنقى سەپ رايونلىرىنىڭ ئۇرۇش ھالىتىگە كىرگەنلىكىنى جاكارلىدى. چاۋشيەن مەركىزىي خەۋەر ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، كىم جوڭ ئىن مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتى جىددىي يىغىن ئاچقاندىن كېيىن، ئالدىنقى سەپ قىسىملىرىنىڭ چۈشتىن كېيىن سائەت 5تىن باشلاپ ھەربىي ھالەتكە كىرگەنلىكىنى جاكارلىدى. پىڭياڭ ئۆتكەندە شۇنداق بىر بايانات ئېلان قىلىپ، 2010-يىلى ۋە 2013-يىلى كورېيە يېرىم ئارىلىنىڭ ۋەزىيىتىنى جىددىيلەشتۈرگەن ئىدى. بۇ ئىككى دۆلەت تېخنىكا جەھەتتە ھازىرمۇ ئۇرۇش ھالىتىدە تۇرۇۋاتىدۇ. چۈنكى 21-ئەسىرنىڭ 50-يىللىرىدا توقۇنۇش ئاخىرلاشقاندىن كېيىن تۈزۈلگەن كېلىشىم بۈگۈنگە تىنچلىققا كاپالەتلىك قىلالمىدى ياكى تىنچلىق شەرتنامىسى بولالمىدى. پەيشەنبە كۈنى ئۆزئارا ئېتىشقاندا، چاۋشيەن غەربىي چېگرا تەرەپتە كورېيە ئارمىيەسى تۇرۇشلۇق جايغا زەمبىرەك بىلەن ئوق ئاتتى. كورېيەمۇ چاۋشيەن تەرەپكە بىر نەچچە ئون پاي زەمبىرەك ئوقى ئاتتى. بۇ ئىشقا قانچىلىك ئۆلۈم-يېتىم، بۇ ئىشتا قانچىلىك ئۆلۈم-يېتىم سادىر بولغانلىقىنى، كۆرۈلگەنلىكىنى ھەر ئىككى تەرەپ، ياكى چاۋشيەن ياكى كورېيە ھازىرغىچە ئېلان قىلمىدى. كورېيە چاۋشيەننى ئەيىبلەپ، يېقىن ئەتراپتا كۆمۈپ قويغان مىنا پارتلاپ، ئىككى نەپەر كورېيەلىك ئەسكەرنىڭ ئۆلگەنلىكىنى ئېيتقانىدى. ئىككى تەرەپنىڭ مۇناسىۋىتى شۇنىڭدىن كېيىن جىددىيلەشتى. پياۋ چېنخۇي، كورېيەنىڭ پىرېزىدېنتى، كورېيە ئارمىيەسى چاۋشيەننىڭ ئىغۋاگەرچىلىكىگە تاقابىل تۇرۇش تەييارلىق قىلىپ بولغانلىقىغا ئىشىنىمەن، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 21-كۈنى يەنە شۇ ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. كورېيە پىرېزىدېنتى پياۋ چېنخۇي جۈمە كۈنى مۇنداق كۆرسەتتى: كورېيە ئارمىيەسىنىڭ تەييارلىق قىلىپ بولغانلىقىغا ۋە چاۋشيەننىڭ ئىغۋاگەرچىلىكىگە جىددىي جاۋاب قايتۇرىدىغانلىقىغا ئىشىنىمەن. پياۋ چېنخۇي سېئۇلنىڭ يېنىدا تۇرۇشلۇق ئۈچىنچى دالا ئارمىيەسىنى كۆزدىن كەچۈرگەندە شۇنداق دېدى. دېمەك، ھازىر كورېيە چاۋشيەن ئوتتۇرىسىدا تۇيۇقسىزلا ھەربىي توقۇنۇش يۈز بەردى. تەھلىل قىلايلۇق، رەئىس شى جىنپىڭ بۇ ئالامەتلەرگە قانداق مۇئامىلە قىلىدۇ؟ مەسىلەن، چاۋشيەننى بىز جۇڭگونىڭ بالىسى دەپ قارايمىز ياكى مۇنداق ئېيتقاندا، چاۋشيەن جۇڭگونىڭ بىر ئۆلكىسى دېسەڭلارمۇ بولىدۇ، ئەپەندىلەر. رەئىس شى جىنپىڭ چاۋشيەن بىلەن كورېيە ئوتتۇرىسى ئىشلىرىدىمۇ؟ رەئىس شى جىنپىڭ خەلق پۇلىنىڭ قىممىتىنى چۈشۈرۈۋەتتى. بۈگۈن كورېيە يېرىم ئارىلىدا چاۋشيەننى كۈشكۈرتۈپ قويدى، مېنىڭچە. 176 نەپەر ئادۋوكاتنى جۇڭگونىڭ ئىچكى قىسمىدا قولغا ئالدى. ئامېرىكا دۆلەت مەنپەئەتى ژۇرنىلىنىڭ 8-ئاينىڭ 19-كۈنى ئېلان قىلغان ماقالىسىگە قارىغاندا، جۇڭگو ھازىر ئەڭ خەتەرلىك يادرو قورال سىناق قىلىۋاتىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەنپەئەتى ژۇرنىلى 19-كۈنى ماقالە ئېلان قىلىپ، جۇڭگو ھازىر ئەڭ خەتەرلىك يادرو قورالىنى سىناق قىلىۋاتىدۇ دەپ كۆرسەتتى. رەئىس شى جىنپىڭ مۇشۇنداق ئەھۋال ۋە مۇشۇنداق ۋەزىيەت يارىتىپ، ئامېرىكا قوشما شتاتلىرىغا زىيارەتكە كېلەمسىز، ئەپەندى؟